سکر مان بريڪنگ نيوز شامل ڪنداسين. ايف I اي سکر جي ٽيم ڪارروائي ڪندي جنسي هراسان ڪرڻ جي الزام هيٺ نوجوان کي گرفتار ڪيو آهي. ايف I اي موجب خيرپور واسي نوجوان فرحان علي جنسي هراسان ڪرڻ ۽ فحش ويڊيو ٺاهڻ ۾ بليڪ ميل ڪرڻ جي ڏوهه ۾ ملوث آهي. اها بريڪنگ نيوز سکر مان اوهان سان شيئر ڪيون پيا. سکر جي F I A Sukkur team ڪارروائي ڪندي جنسي هراسان ڪرڻ جي الزام هيٺ نوجوان کي گرفتار ڪري ورتو. ايف I اي موجب خيرپور واسي نوجوان فرحان علي جنسي هراسان ڪرڻ ۽ فحش وڊيو ٺاهڻ بليڪ ميل ڪرڻ جي ڏوهه ۾ ملوث آهي. سکر مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا. ايف I اي سکر جي ٽيم ڪارروائي ڪندي جنسي هراسان ڪرڻ جي الزام هيٺ نوجوان کي گرفتار ڪيو آهي. اوهان کي آگاهه ڪيون پيا ايف I اي موجب خيرپور واسي نوجوان فرحان علي جنسي هراسان ڪرڻ ۽ فحش وڊيو ٺاهي بليڪ ميل ڪرڻ جي ڏوهه ۾ ملوث آهي. سکر مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ايف I اي سکر جي ٽيم ڪارروائي ڪندي جنسي هراسان ڪرڻ جي الزام هيٺ نوجوان کي گرفتار ڪري ورتو آهي. اپڊيٽ معلوم ڪنداسين سکر جو رپورٽر مورڙو مهر ٽيليفون لائين تي موجود آهي مورڙو آگاهه ڪجو ايف I اي سکر جي ٽيم ڪارروائي ڪئي آهي. جي بلڪل ايف I اي سکر جي ٽيم ڪارروائي ڪري جنسي هراسان ڪرڻ جي الزام هيٺ خيرپور واسي فرحان علي کي گرفتار ڪري ورتو آهي ايف I اي سکر جو چوڻ آهي ته جوابدار فرحان علي خلاف درخواست ڏني وئي هئي ته اهو جيڪو آهي بليڪ ميل ڪري ٿو، جنسي هراسان جي ڪري فحش ويڊيو ٺاهي ڪري بليڪ ميل ڪري پيو، ان مليل جيڪا انهن کي درخواست هئي متاثر شخص جي درخواست تي ڪارروائي ڪري جوابدار فرحان علي کي گرفتار ڪري ورتو آهي، ان جي خلاف ڪيس به داخل ڪيو ويو آهي، ايف I اي جو چوڻ آهي ته گرفتار جوابدار جو تعلق خيرپور سان آهي ۽ ان کي سڀاڻي جيڪو آهي عدالت ۾ رمانڊ لاء پيش ڪيو ويندو. جي. ٺيڪ آ وڏي مهرباني مورڙو مهر تفصيل ڏنا.